یعنی اللہ شان پچار۔ انسان کمی و کوتاہی کرتا، وتی ڈبہ شریا انجام نہ داتا، وتی ذمہ واری شریا پہ سلک و سامان ادا نہ کرتا۔ باید انت کہ سزا بگندی، سزا گندگے بدلا اللہ رب العزت چہ آئی ایدگہ عملانی سببا آئی اے لیگاراں شودائینی۔ آئی اے کلیں کمی و کوتاہی چہ آئی سر دور کنی۔ تکفر الخطیئة۔ چونکہ بحث و عنوان ہم صدقہ ہے۔ و انسان کجا دچار بیت، کجا آسیب و فتنہ آئی سرا کایاں؟ فتنة الرجل فی اہلہ، لوگے تہا، لوگا مردین آرا، زالبول آرا، یک دگر سرا حقوق ہست، معاملات ہست، ڈبہ و ذمہ واری ہست، برے اے کوتاہیں، برے آ کوتاہیں، اے کمی و کوتاہی پورا کنگ لوٹے۔ و ہمے میں اولاد کہ انسان را اگر اللہ ترس و خوف در میان مبی، ہمے اولاد سببا مردم تو جہنم ہم روگا تیار۔ و دگہ یکے جار، ہمساہگ، خدا پناہ بدے۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بازیں ہنچیں مبارکیں دعا موجود انت و روایتانی تہا ہستنت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ ہمساہگانی شر و شدت اللہ پناہ لوٹ۔ اللهم إني أعوذ بك من يوم السوء ومن ليلة السوء ومن ساعة السوء ومن صاحب السوء ومن جار السوء۔ بازیں روایت چہ سلیں ہمساہگ۔ وتی حق ءَ ترا پورگی، ولے تئی نوبت کہ کیت ہچ نہ۔